اچو ته دنيا جي پهرين فيمنسٽ شاعره جو نرالي انداز سان اڀياس ڪريون. دوستو هي چينل سبسڪرائيب ڪريو ۽ پوء هي شعر پڙهو. ويٺين وراڪو ناهه ڪو، ستين ڪونهي سڱ، هوت هلندين کٽيو، انگن چاڙهي اڱ، باسي ڀئي ڀڱ، رڙهي راهه رسيون. ڪجهه رسالن ۾ قافيا هيئن به لکيل آهن، سڱ بجاء سنگ، اڱ بجاء انگ، ڀڱ بجاء ڀنگ. ويسرو ٿي ويهي رهندڙ لاء لاڳاپو معنيٰ نٿو رکي. هو ڪنهن رشتي جي دعويٰ نٿو ڪري سگهي. ائين ئي جيئن سمهي رهيلن لاء ڪو سنگ، ڪو ثمر، ڪو موٽ ۾ ڪجهه معاوضو ملڻ آهي ئي ڪونه. سمهي رهيل سدا لاء سڀ ڪجهه هارائيندڙ آهن. اي سسئي! سمجهي ڇڏ ته هوت هميشه هلندين ئي کٽيو اٿئي. جن پنهنجا انگ ترشن نوڪدار پٿرن تي رکيا، اگهاڙي پيرين پنڌ ڪيا، پاڻ کي سورن حوالي ڪيو. اهي ئي رڙهي رڙهي راهه تي رسيون، منزل تي پهتيون. جن خطرن مان لنگهيو، ڀؤ کي شڪست ڏني، جن ڏکن سان اکين ۾ اکيون وجهي مقابلا ڪيا.